ما شمارا یک جستے کنیں، شما اے میلاد ءَ منینگا ئے، آیا شما چہ بی بی عائشہ رضی اللہ عنہا، ام المؤمنین، مسلمانانی مات انت، اما عائشہ رضی اللہ عنہا، آیا شما چہ اما عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گیشتر دوست دار ئے؟ جواب اش اناں، اما عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ درستاں چہ گیشتر دوست بیتگ۔ حدیث صحیح بخاری تہا ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ترا کئے گیشتر دوست ایں؟ من احب الناس الیک؟ تو گوشتی عائشہ رضی اللہ عنہا۔ پدا گوشتی ومن الرجال، پیغمبر صلی اللہ علیہ وسلم، شرے چہ مردیناں چہ ترا کئے گیشتر دوست ایں؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ابوہا صدیق اکبر رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دوست ایں۔ اما عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد 40 سال ءَ چہ گیشتر آئی ءَ زندگی گوازینتا۔ اما عائشہ رضی اللہ عنہا آیا 40 سال تہا یا کہ نا 40 سال ءَ چہ گیشتر آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد منیتا؟ آیا شما اما عائشہ رضی اللہ عنہا چہ گیشتر پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دوست دار ئے؟ تو جواب اش انت کہ اما عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد بے نہ منیتگ۔ او ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لخت جگر بی بی فاطمہ رضی اللہ عنہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جنین چک، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد 6 ماہ ءَ داں زندگ بیتا رضی اللہ عنہا۔ آیا آئی ءَ اے ششیں ماہاں تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد منیتگ؟ جواب اش اناں۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگی نو بیتگاں، مطلب مئے مات امہات المؤمنین رضی اللہ عنہن، آیا اے نویناں تہا رضی اللہ عنہن بے اشاں تہا یکے ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد منیتا؟ جواب اش اناں۔